يبي قهوة وشاهي والألعاب. هذا يوم زي ما تقول تطلعون تورون الأطفال في الحيوانات وما الحيوانات. Activities هذه الصغيرة هنا قاعد يدفها بالعربية، الله يصلحها. مع الجو وقهوة ثلاجة القهوة والشاي والحلا، طلع لها جو. شوف ما شاء الله، عالم انبسطت هنا. هذا حاطين تقدر تجي تجيب عيالك تلعب. امل امل تعال امسك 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 الغنم. هاي البيبي فيه خنزير. ايش اسمه هذا؟ ايش اسمه؟ تعال. هذا شغل حلو. هذه امل. ها؟ يضحي ولا ما يضحي الرب؟ يلا أميرة، عطيه عطيه عطيه، انت عطيه.